السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. أعوذ بالله من الشيطان الرجيم. قلنا اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑادار و میار جلیں بلوچ قوم، گوں وتی مرچی و بانداتا، گوں وتی فکر و گوں وتی عقل و گوں وتی ہوش و جوش و سد و سمایا، مئے دعا پہ اے قوما و پہ امت مسلمہ و بنی نوع انسانا دنیا و آخرت آسراتی و سرفرازی۔ کجام مردم کہ گیشتر واب انت، ہمائی آگاہ کنگے گیشتر جد و جہد کنگ یک اخلاقی ذمہ واری ہے۔ بلوچ قوم، قصہ و تذکرہ بوگا سیدنا آدم علیہ الصلوۃ والسلام ہے۔ پروردگارا گنجیں بہشت آئی دستا دات۔ کجا کہ شمئے دل لوٹی، چے کہ شمئے دل لوٹی، ایوکا ادا نہ۔ ولا تقربا هذه الشجرة۔ ہمے ولا تقربا هذه الشجرة یک بلاہیں امتحانے جوڑ بوت، سبب جوڑ بوت کہ انسان ءِ دل ءِ تہا شیطان اے وسواس ءَ دور دات بکنت کہ ضرور ادا چیزے ہست کہ ترا مکن کنگ بوتگ، ترا منع کنگ بوتگ۔ ادا ضرور چیزے نہ چیزے ہست۔ باریں بچارے چی؟ قرآن کریم ءِ مبارکیں آیاتاں، ہر یک آیتے دومی ءِ معنی ءَ گیشتر گیشینی، گیشتر آرا پدر و ظاہر کن۔ تو آدم علیہ الصلوۃ والسلام ءَ اے بابت ءَ کہ اللہ رب العزت ءَ فرمان کرتگ کہ ادا نہ، ہمدا آ مبتلا، انچو کہ شما دیست، فأزلهما الشيطان۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام و بی بی حوا ءِ شترینوک و ریپینوک و ردیوک دگہ کسے نہ ات، شیطان۔ فأزلهما الشيطان۔ شیطان آیانا فریب دات۔ گڑا فقلنا اهبطوا، بس خلاص، آ چیزے کہ بوگی ات نوں بوت۔ اهبطوا، شاباش، درا درائے چرے۔ اللہ ءِ شان ءَ ادا بچار، کارے کہ اللہ رب العزت ءَ را کنگی ات، آ کار اللہ ءَ انسان ءِ وتی ناما کو، انسان ءِ وتی نزوری آئی دیما پدر کرت کہ او آدم، او آدم، اے تمام بہشت پہ تو یلہ۔ ہمے یکوکیں درہچک تو سگت نہ کت۔ ادا تو وت اندازہ بجن کہ تو چہ پیم زورمند و طاقتور و یا نزور ئے۔ ترا وتی جند ءِ سرا چہ اندازہ گرفت و تسلط ہست یا نیست۔ شیطان چہ ہما سجدہ ءَ گوں تو پہ دشمنی پیش آ۔ اللہ ءِ حکم تئی واسطہ پروشت۔ او انسان، پہ تئی خاطر ءَ شیطان ءَ لعنت قبول کرت و چہ اللہ ءِ رحمتاں وت ءَ بے بہر کرت۔ ترا کل فاضل۔ گڑا قلنا اهبطوا، بس برو زمین ءِ سرا، بلے تام شما چشتا اے جنت ءِ۔ او آدم، اے جنت ءِ تام تو چشتا۔ تئی نسل و تئی اوبادگے دلے تہا و دماغے تہا ہم اشی تام موجود بیت۔ آ پدا پہ وتی کوشش و محنت و جد و جہدا وترا باید ہم سر بکن۔ جاگہ ہمش، شمئے اولی ہنکین ہمش۔ شمارا بطور سزا و تنبیہ چہ ادا در کنگ و گلینگ بوتا۔ وتا شر کنے، وترا تیار کنے، پدا شمئے جاگہ ہمش۔ قلنا اهبطوا منها جميعا بعضكم لبعض عدو، شما یک دگرے دشمن، یعنی تئے انسان گوشے نا ما و پرواہ نی، شیطان گوشی پرواہ۔ آئی سوگند وارتا۔ و شیطانا اے ہم گوشتو کہ اے اللہ، من تئی عزت سوگند ہے، من شر نیلا۔ و چیلنج، ولا تجد اکثرهم شاکرین۔ خدایا، اے انسان کہ پہ اشی خاطرا تو من چہ وتی رحمت و نعمتاں بے بہر کرت، و تو گندے کہ تئی نمک واریں انسان گیشتری بہری ہما بی کہ تئی شکر نگی۔ تئی داتگیں دل، دماغ، عقل، فکر، چم، گوش، صحت و سلامتی و تندرستی، وژنودی و رزق و روزی، تئی زمین ءِ سرا گرد و گول، تئی داتگیں قسم قسم و تہر تہریں نعمتانا کارمرز کنگا، تئی نافرمانی ءَ کن۔ ہمے تمامیں تئی داتگیں وسائلاں بنمال کن تئی نافرمانی ءَ۔ ولا تجد اکثرهم شاکرین۔ شانی گیشتری بارا تو شکر گزار نہ گندے۔ بلے اللہ فرمان کو، ان عبادی لیس لک علیہم سلطان۔ او شیطان، آ کہ منی خالصیں بندے آ، گڑا تئی دست نہ رسی، ہرچی کنے پکا، ہر زوری جنے بجا۔ و پدا اللہ فرمائے، انی غفور الرحیم۔ انی غفور الرحیم، من تو باز بخشوک و درگوز کنوک اوں۔ ہمے انسان پہ یک ترمپے ارسا وتی تمام کرتگین ختم کنائیں۔ خیر، بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين۔ شمارا دیم دیگا اوں زمین سرا۔ ادا کہ اے جنت شما گوں یک وتی سادگی یا ہما بہانہ وقت و فرصت آورت کہ شمارا چہ ادا یک گشتن در کنگ بوت۔ او انسان، تئی جنت، تئی۔ اللہ رحمت چہ ای غضب باز پیسر۔ الا من تاب، الا من تاب، ومن تاب وآمن وعمل عملا صالحا۔ توبہ، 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 توبوا الی اللہ، فروا الی اللہ۔ ہمیشہ بزورے، وتی برمالش بکنے۔ انسان بے لغزش و بے کوتاہی نبی، بلے کوتاہیاں وتی چیرگیج و وتی سرائش کنوکیں پوشاک مکنے۔ یکے چیرگیج تو یکے بر دے۔ یکے بڈا کنے تو یکے سوار۔ اے پہ مکنے۔ اللہ طرف رجوع بکنے۔ چہ انسان سادگی بیت، کوتاہی بیت۔ آدم چی کت تو ہم ہنچو۔ فتلقى آدم من ربه كلمات۔ وقتی کہ اے نوبت آہتا، آدم فوراً وتی رب طرف توجہ کو، او ابن آدم، او بنی آدم، تو ہم ہمے پیم بکن۔ ہنچو کہ کوتاہی سرزد بو، رجوع کن وتی رب گورا۔ گڑا تو گندے وتی رب ءَ را کہ چہ اندازہ بخشوک و مہربان۔ مرچی مشمے دیوان وقت و فرصت سر بوت۔ اللہ رب العزت آسانی بیارت پہ ما پہ شما دین و دنیا تہا و ما و شمارا کل مسلمانانا چہ شیطانی وسواس و شرارت اللہ امان بدیات و ایمانا قوی و محکم کنات و دنیا و آخرت خیرا مئے و شمئے جند و مئے عزیز و والدین و اولاد و اساتذہ و دوست و احبابانی نصیب بکنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.